سارا ݙینہہ دکان تے رہ ڳئے۔ ماشاءاللہ ٻہوں اچھا ݙینہہ گزرے، جمعۃ المبارک دا ݙینہہ ہا۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا دوست ملک عرفان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اُچ دا کھڑاک۔ دوستو، سب توں پہلے جیڑھے دوست نویں ہن ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن تے گھنٹی دے بٹن کوں دبا ݙیون تے آؤ ول گپ شپ لیندے ہیں زید بھائی نال۔ السلام علیکم سنگت، وسدے رہو، آباد رہو، شالا جڳ تے جیوو، اللہ عزتاں ݙیوے۔ سنگت ݙیہدے پئے یوٹیوب چینل اُچ دا کھڑاک، محبتاں سنگت تہاݙیاں، کافی پیار ݙیندو، سپورٹ کریندو۔ تے چینل تے واچ ٹائم ساݙا پورا نہیں تھیندا پیا، حالی سبسکرائبر پورے نہیں تھیندے پئے۔ ویڈیو ساݙی جیڑھا نا پوری واچ کیتی کرو، بیل آئیکن دبایا کرو تاکہ کوئی وی نویں ویڈیو آندی ہے تہاݙے کول ضرور پڄے۔ باقی اڄ سارا ݙینہہ دکان تے رہ ڳئے، ماشاءاللہ ٻہوں اچھا ݙینہہ گزرے، جمعۃ المبارک دا ݙینہہ ہا۔ سارے دوست سپورٹ کریسو، پیار ݙیسو، محبتاں ݙیسو، جیویں ٹک ٹاک تے سپورٹ کریندے۔ اللہ تہاکوں عزتاں ݙیوے، وسدے رہو، خیر ہووے۔ باقی دا جیڑھا حال حویلہ ہے، او ساݙا یار ݙیسی۔ حسن بھائی ٻیٹھن، ساݙے پیارے دوست ہن، بھرا ہن۔ حسن بھائی، ݙیسو حال، خیر ہے، ٹھیک ہو؟ مہربانی سئیں، مہربانی، بھراواں دی مہربانی ہے سئیں، بس غریبیں نال ٻیٹھے تے۔ ہاں سئیں، نوکر ہے، نیاز مند ہے، وسدے رہو، بھرا ہن ساݙے۔ ݙیسو حال سنگت، ملدے ہیں انشاءاللہ۔ اے ول باقی حال حویلہ تہاکوں جوان ݙیندے، ایندے نال حال حویلہ گھنو۔ او سئیں۔ ہاں سنگت، ڳالھ ایویں ہے کہ زید بھائی اڄ سارا ݙینہہ دکان تے رہ ڳئے تے گپ شپ بھی لڳی ہے۔ اڄ کافی سارے دوست ہن اتھاں ملݨ ہن تے اوندے بعد سارے نال ویڈیو شیڈیو بݨائے سے۔ تے اگر کوئی دوست ملݨ نہیں وی آ سڳیا تے انشاءاللہ ولاگ لے جو میں ہم سے ویڈیو شیڈیو وی بݨیسوں، انہاں نال گپ شپ بھی لیسوں۔ دوستو، آئے کرو اتھاں کہ ماحول ہوندے، چساں ہوندے ہن۔ اوندے بعد جیڑھا نا سامان دامان اڄ ٻیا وی نواں آئے، ݙیکھو اے پڳوں شڳوں آئے پن۔ تے اوندے بعد جیکٹ وغیرہ وی آئے پن، ٻہوں ڈھیر سارا سامان آیا پئے۔ دوست آون، گپ شپ لاون، ویڈیو شیڈیو وی بݨواون۔ تے آئے کرو دوستو، اتھاں ٻہوں چس ہوندی ہے۔ تے باقی ڳالھ رہ ڳئی ہک، تہاکوں جیڑھا او ݙسیا ہم پچھلے ولاگ دے وچ، جے زید بھائی کپڑے دا کم کریندے پن، او وی تہاکوں میں دکان پچھوں ݙکھینا، او وی یعنی کہ ماحول یکا ایزی تھیا پئے۔ تے اوندے بعد اے ݙیکھو، اے جیڑھا سرے پچھوں والا ہے، اے جتھاں کیپ جتھاں لڳیاں پن، ایہو سرے پچھوں کڈھݨے، اوندے بعد پچھوں سارا اوکے ہوسی۔ اے اوکے ہوسی، اوندے بعد ہک ول پچھوں لا ݙیسوں، اوندے بے تھی ویسی بالکل اوکے۔ ول اوندے نال کاؤنٹر شاؤنٹر تے ٻیا لیسوں تے کریٹ وغیرہ وی ٻئی چیز لیسوں تے ول ماحول بݨ ویسی۔